سڄو ڏينهن موبائل کڻي ويٺي آهين نه، هاڻي ڇا ٿي ڪرين؟ هيڏي ڏي، اچڻ سان تنگ نه ڪر. اڇا هي ڏس، مان نه ٿورا رشتا شارٽ لسٽ ڪري رکيا آهن، ڏس توکي ڪهڙو ٿو سمجهه ۾ اچي. منهنجي حساب سان اهو سٺو آهي. ڏسان. ها سٺو آ. پر هي ته احمد آباد جو ڇوڪرو آ. ها ته؟ ها ته احمد آباد جو ڇوڪرو آ. ته پرابلم ڇا آهي هن ۾؟ پرابلم اها آ ڪي مون کي ممبئي جو ڇوڪرو کپي، احمد آباد جو نه. اري پر تون ڇوڪرو به ته ڏس ڪيڏو سٺو آ، ڏسڻ ۾ سٺو، انڪم سٺي ۽ ڏسڻ سان سٺي گهر جو به ٿو لڳي ۽ تون هن سان هڪ دفعو ڳالهائي ته ڏس، توکي وڻي وڃئي ته. ۽ تون اگر ٻاهر ويندينء ته توکي هوڏي نيو انوائرمينٽ ملندو ۽ توکي نيون نيون شيون سکڻ ملنديون. ۽ تون چوندي به آهين ڪي تنهنجي ڀاڀي هو ٻاهران جي آ، تون هن کان جام ڪجهه سکي چڪي آهين ته اهو ئي ته چوين ٿو مان، ڏس هن کي ڌيان ڏي. ها ۽ ان بهاني مان نيون نيون شيون سکي سگهندم. صحيح. ويسي ڇوڪرو به جام سٺو آ. پر اهو ڇوڪرو تون ڳولي ڪٿان؟ توکي نه خبر آ؟ هي ڏس، هيء سنڌين جي ميٽريموني سائيٽ آ، رشتو ڊاٽ ڪام. هن ۾ سنڌين کي سنڌين سان ملائيندا آهن. ڏس، توکي به ڪهڙي سمجهه ۾ اچي ٿي؟ ڏس ڏس. منهنجي ته ڪرڪيٽ کيڏڻ جي عمر آ. اري ڏس ته سهي. اري تون پاڻ لاء ڳول.